میݙے سامعین، دلبر مولائی دا سلام تھی ڳیا۔ میݙا چینل سبسکرائب کر گھنسو۔ اڄ میں تہاکوں ہک پوتری بی بی the حال ݙینداں، جیڑھی بغداد اچ ونڄ کنے اپݨے ݙاݙے یارھی آلے پیر بادشاہ حضرت محی الدین ابو محمد صالح گیلانی المعروف عبدالقادر جیلانی دے در تے ڳئی ٻیٹھی ہے، اوندی درگاہ دے وچ ڳئی ٻیٹھی ہے، اوندی قبر دی زیارت کر کنے آہدی ٻیٹھی ہے، ݙاݙا، میں تیݙی پڑ پوتی ہاں، پوتریاں وچوں ہک پوتری ہاں، میں پاکستان ملتان وچوں تیݙے در تے آئی ٻیٹھی ہاں تے اپݨی ذاتی دھاں نمی ݙیندی، میں ݙسکیاں ہی بھریندی ٻیٹھی ہاں تے ہنجوں ہی وہیندی ٻیٹھی ہاں تاں آہدی ایہو کجھ ٻیٹھی ہاں۔ میݙا سوہݨا یارھی آلا بادشاہ، ساݙے وسیب اچ وانجھ ڈھیر ہے، کہیں دے گھر گرانہہ نئیں لبھدا اتے کتھائیں کتے مکھݨ کھا سمدن۔ ساݙے وسیب دے لوک انصاف سانگے در در دے دھکے کھاندن۔ اتھاں انصاف وکدے، عدالتیں دے ٻاہروں ترکڑیاں بݨیاں کھڑین۔ ہک پلڑے وچ دھن پاؤ تاں ٻئے پلڑے وچ انصاف پاتا ویندے۔ اور اتھاں دے وکیل ڈھیر پیسے گھندن۔ ساݙے وسیب وچ ݙاڈھے دی رات ہے، ہیݨا شودا ݙینہہ رات ہنالے وچ چٹکے وچ تے بھانویں سیالا ہووے تے اوندی ویبھ دے اتے کھڑا ہوندے، مزدوری کریندے، ٹکر پورا کائنی۔ ہیݨے دی کوئی رات کائنی، ہیݨے دیاں دھیریں حویلیاں وچ چویچ امدین۔ سئیاں، غریب دیاں دھیریں بے مل ہوندین۔ یارھی آلا بادشاہ، ساݙے پاسے تاں غریبیں دیاں ٻاریں کپ تے تیݙے ناں دیاں خیراتاں تھیندین۔ ساݙے وسیب اچ تھاݨے غریب سانگے، بکھ غریب سانگے، تریہہ غریب سانگے، وانجھ غریب سانگے، لٹیچے تاں غریب، مریچے تاں غریب۔ ہر پاسوں بکھ ہے، بکھ ہے، بکھ ہے۔ میݙا سوہݨا یارھی آلا بادشاہ، اگر کوئی بیمار تھیون تاں داروں نہ لبھے، جے قرضہ گھنن تاں ݙوڑا چوڑا وہاج لکھیچ ویندے، ول ساری حیاتی اے قرضہ اے نئیں لہندا۔ میں پوتری ہاں، میݙا ناں سلطانہ بی بی ہے، میں ملتان وچوں آئی ٻیٹھی ہاں۔ تے ایہو تہاکوں منت ٻیٹھی کریندی ہاں، یارھی آلی رات اساں کھیر دی شربت وی ونڈیندیوں، بھت وی چڑھیندیوں، ٻوٹیاں دیاں دیڳاں وی پکیندیوں تے چاول وی ونڈیندیوں۔ سئیاں، اساں ایہو کجھ تیݙے حرم وچ میں آہدی ٻیٹھی ہاں، اگر محرم تھیوے تاں ساݙے علاقے دے وچ، ملتان دے وچ اساں اپݨا امام باڑہ بݨائی ٻیٹھوں۔ سلطان الذاکرین احمد بشک بھٹی، سید خادم حسین چک اٹھتری آلا تے ریاض حسین موچھ آلا اے مجلساں وی پڑھدے رہ ویندن۔ لیکن میں ایں ڳالھ دے اتے حیران ہاں، تساں آپ امام حنبل دے مرید ہاوے، تساں کوں حنبلی سݙیا ویندا ہا، لیکن تہاݙے سارے دے سارے مرید جیڑھے ہن حنبلی کائنی، او تاں امام ابو حنیفہ دے مرید ہن، حنفی سݙیندن۔ اے فرقے، اے جھیڑے کیا ہن؟ تساں آپ ݙسو، سچ کیا ہے، کوڑ کیا ہے؟ نتارا کرو، میݙا سوہݨا پیرا، میݙا سوہݨا مرشد۔ بہرحال، اے تاں فرقے بازیاں ڈھیر ہن، فساد ڈھیر ہے۔ تساں ساݙی رہنمائی کرو، ساݙے اتے احسان کرو، ساݙے جھیڑے مکن، ساݙی قوم سدھرے، ساݙے ملک دے حاکم چنڳے تھی ونڄن، اتھاں غریب کوں حق ملے، یتیم دی پاسداری تھیوے، بیوہ عورت اتے احسان تھیوے، دھی دی عزت بچے۔ سوہݨا، میں تیݙے در توں خالی نہ ونڄاں، میں وانجھی نہ ونڄاں، میݙیاں ایہے دعائیں ہن۔ آمین۔